سبحان اللہ۔ امام زرقانی نے اور امام حاکم نے بخاری اور مسلم دی شرط دے اتے اس حدیث کوں نقل کیتا ہے کہ آقا کریم علیہ الصلوٰۃ والسلام ہک ݙیہاڑ مسجد نبوی توں ٻاہر آئن اور سیر کریندے کریندے ہک وادی اچ پہنچ ڳئے۔ سبحان اللہ۔ اتھاں ہک قافلے نے پڑاؤ کیتا ہویا ہے۔ سبحان اللہ۔ انہاں دے اٹھ چردے کھڑے ہن، تاں او حضور کوں ہک سرخ رنگ دا اٹھ پسند آ ڳئے۔ سبحان اللہ۔ آقا کریم نے فرمایا، قافلے والیو، اٹھ وچیندے وے؟ انہاں ویچݨا ہے یا نہ ویچݨا ہے؟ لیکن جب حضور نے فرمایا وچیندے وے، انہاں آکھیا اساں وچینے ہیں۔ میں دل ویچاں، میں جگر ویچاں، جے پیارا محمد آ جاوے، نی میں اپݨا سارا گھر ویچاں، جے پیارا محمد آ جاوے۔ سبحان اللہ۔ انہاں ویچݨا ہے یا نہ ویچݨا ہے، اتنا سوہݨے مکھڑے والا خریدار ہووے تے بھلا او کیویں انکار کر سڳدے ہن؟ اللہ اکبر۔ او تاں حضور دے مکھڑے کوں ہی ݙیہدے رہ ڳئے۔ سبحان اللہ۔ حضور نے قیمت طے کیتی۔ حضور نے فرمایا، یارو، ڳالھ اے ہے کہ میں اتھوں کوئی تجارت دی غرض نال نہ آیا ہامی، کہ میرے کول پیسے موقع تے کوئی نہیں، کہ اٹھ میکوں ݙے ݙیو تے میں ونڄ کے اپݨے شہر پیسے بھجوا ݙینا۔ انہاں نہ وی نہ کیتی۔ انہاں کہا، ٹھیک ہے سئیں، گھن ونڄو اٹھ، پیسے بھجوا ݙیواہے۔ اللہ اکبر۔ حضور اتھوں روانہ تھئن تاں حضور دی چال ݙیہدے رہ ڳئن۔ جتنی دیر حضور نظر آندے رہن، او دل تے وی ہتھ رکھی کھڑے ہن تے ٹھڈے ساہ وی بھریندے کھڑے ہن۔ سبحان اللہ۔ تے حضور دے قدماں کوں ݙیہدے رہن۔ جب حضور اوجھل تھئے ہن، ہک ٻئے کوں آہدے کھڑے ہن، کتنا سوہݨا مکھڑا ہے۔ سبحان اللہ۔ ݙیکھݨ کوں لذت آندی ہئی، لیکن ول ہک بندہ وچ ٻول پئے، آہدے، یارو، ڳالھ تہاݙی ٹھیک ہے، لیکن اٹھ تاں ایسے بندے کوں ݙتا وے، نہ اوندے نال کوئی ڄاݨ پہچاݨ ہے، تے اگر او پیسے نہ بھیڄے تاں ول کیا تھیسی؟ اتنا قیمتی اٹھ اور ایک ایسے بندے کوں ݙتا وے جیکوں ڄاݨدے وی کوئی نہ وے۔ اگر سودا نقد ہووے تاں ول کوئی چیز دی ضرورت نہیں۔ اگر سودا ادھار تے ݙتا ونڄے، ترے چیزاں لازمی ہوندیاں۔ یا تے واقفیت ہوندی ہے، ڄاݨ پہچاݨ ہوندی ہے، یا ول اوندا کوئی ضمانتی بݨدا ہے، بھئی اگر اے پیسے نہ ݙیسی، میں ضمانت چیناں، میں ݙیساں۔ تریجھے نمبر تے کوئی چیز گروی رکھی ویندی ہے، بھئی اگر اے پیسے نہ ݙیسی، ایندی اے چیز تیݙی تھی ڳئی۔ نہ اتھاں کوئی پہچاݨ ہئی، نہ کوئی ضمانتی ہئی، تے نہ کوئی چیز گروی رکھی ڳئی ہے۔ اللہ اکبر۔ اے ڳالھ تھیندی کھڑی ہے کہ یار اٹھ تاں ݙے چھوڑے سے، تے اگر پیسے نہ ݙتے، ہک آکھے توں جا کھڑا ہاویں، توں ٻول پوویں ہا، بڑا سیاݨا بݨدا ہیویں۔ او آکھے یار میں کیا ݙساواں، جس ٹائم او مسکراوے ہا نا تے منہ توں پھل کردے ہن۔ سبحان اللہ۔ میں تاں او منظر کوں ݙیہدا رہ ڳیاں۔ ݙوجھا کھڑے ہو کہ یار میں کیا ݙساواں، جس ٹائم او بات کریندے ہن نا تاں سامݨے والے پہاڑاں تے عکس پوندا ہئی، میں تاں اس منظر اچ گم ہامی۔ تریجھا آہدا یار میں کیا ݙساواں، میں تاں اوندیاں سوہݨیاں اکھیاں ݙیہدا رہ ڳیاں۔ میں تاں اوندیاں سوہݨیاں اکھیاں ݙیہدا رہ ڳیاں۔ لیکن ہک ٻیا ٻولا کہ جو کجھ وی تھیا ہے نا، ہک بندے نے، اݨ ڄاݨ بندے نے اپݨے حسن دا جادو جگا کے تہاݙے کول اٹھ ہتھیا کے گھن ڳیا ہے۔ جب اس بندے نے لفظ آکھیا نا، ہتھیا کے گھن ڳیا ہے، سردار دی بیوی خیمے دے وچ ٻیٹھی ہئی، پردہ سرکا کے آہدی ہے، أنا ضامنة لثمن جملكم۔ اگر او قیمت ݙیوݨ نہ آیا نا، قیمت میݙے کول گھن گھنا۔ سبحان اللہ۔ لیکن خبردار، اوندے متعلق کوئی ڳالھ وی کیتی تاں۔ سبحان اللہ۔ میں کہا، بی بی توں ڄاݨدی ہیں انہاں کوں؟ آہدی، واللہ میں وی نہیں ڄاݨدی۔ پر ضمانتاں کس جے ݙیندی ٻیٹھی ہیں؟ او آکھے، جس ٹائم تساں سودا کریندے کھڑے ہاوے نا، سودا طے کھڑے کریندے ہاوے، تاں اس ٹائم میں پردے دی اوٹ وچوں اوندا مکھڑا ݙٹھا ہئی۔ میݙا دل گواہی ݙیندے، اتنے سوہݨے مکھڑے والا جھوٹ ٻول ہی نہیں سڳدا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ والضحیٰ، محبوب، آپ دے روشن مکھڑے دی قسم۔ دیکھنے والے کہا کرتے ہیں اللہ